سائين تون به وڏو موالي آهين الله. اڙي حوالي پٽ هي هت ڇا پيو ڪري ويٺو؟ بابا اسڪوٽرڙو خراب ٿي پيو آ اهو ٿو ٺاهيان. اسڪوٽر تيار ٿئي ته پوء سڌو آسمان تان تارا لاهڻ پوڻ. اڙي نه بابا هي تون ته ڀنگ ڀٽاري جي انتظار ۾ ويٺو آهين. بابا جڏهن ڏسين به پيو ته ڀنگ جي انتظار ۾ ويٺو آهيان ته پوء ايڏا وڏا ڪوڙ مون کان ڇو هڻائي؟ بابا هاڻي تون وڏو ماڻهو آهين، ائين پٽ تي ويهي ڀنگ نه پي، بنگلي ۾ ويهي اسڪاچ پي، ووڊڪا پي، اڙي بابا وسڪي پي. نه بابا نه، اسان موالين جي اوطاق ئي الڳ آهي. هي موالي به وڏا امير اٿئي، دل جا امير اٿئي. تو وانگي سڃا ناهن. اڙي امير آهيو ته پوء نشو به ته اميراڻو ڪيو نه. جڏهن ائين پٽ تي ويهي سائي ٿا پيئو، سو به هن سياري جي موسم ۾. بابا، پنهنجا لڇڻ ساڳا. هونء طبيعت ۾ وڏو غرور اچي ويو آهي، پر جڏهن نه ڀنگ ڀٽاري ٿو ڏسان نه، بس ته طبيعت صفا فقيراڻي ٿي ٿي وڃي.